بسم اللہ الرحمن الرحیم۔ ای کہ ارے اردو اٹ آ بلکہ براہوئی اٹ نم تو کہ ارے۔ اول تو کل تینا مہمان تے، خصوصاً میر معتبر پیرنگا دا علاقہ نا مخلوق ءِ، ہندن پیشن نا بروک آتے کل ءِ بخیر اٹ پاوہ۔ ایلو کہ ارے ای صرف داخس سنگت آک کل ماشاءاللہ ہیت کریر۔ ای دا گڑا نا زی آ یقین کیوہ، محنت نا زی آ۔ ای مچہ بس تینا صرف ہسٹری ءِ پاوہ داٹی کہ نن 2014 ٹی کولپور آ بسن تو ہندن ننا اسہ ٹھیکہ اس ئس، نن اونا نسبت کہ ارے داڑے بسن تو ننے داڑے پین ہندنو جاگہ الو، ننا کہ ارے داڑے ڈی سی صاحب ءِ ریکویسٹ کرین تو نن ہندا کولپور نا تھانہ ٹی رہینگانہ۔ تو ہنداڑے اسہ وخت اس ہندنو معاملہ اس مس کہ او تھانہ آن ہم ننے پارے کہ بھائی دادے ہم فارغ کبو کہ دا کہ ارے سرکاری ءِ۔ نن ولا ہندن مونا ہنان تو دا جاگہ ءِ کہ ارے تینا ہوٹل نا جاگہ ای سلیکٹ کریٹ۔ تو دا کہ ارے دا علاقہ نا مخلوق نا اسک، ہندن دا جاگہ ءِ کہ ارے سفر زئی محمد زئی کرد اوتا اسک۔ تو ہندن او مخلوق بس تو ای اوتے ریکویسٹ کریٹ کہ لہذا نم کہ ارے دا جاگہ ءِ کنے ایتبو۔ تو ہمودے کنے تسر، ای ہمونا زی آ کاریم کریٹ۔ روڈ اسک، مخلوق ہناکہ بسکہ، ہندا جل اس ئس تو ہر کس پاریکہ یار، کس پاریکہ داڑتو پیسہ بھاز ءِ، کس پاریکہ دادے، کس پائے ایدے، کس پائے دیر بریک دانا ہوٹل ءِ ہم دیک۔ تو الحمدللہ نن محنت کرین۔ کنا صرف مقصد دا ہیت ئنا دادے کہ محنت، نن محنت کرین، اینو الحمدللہ اودے ہندنو اسٹیج اسے آ ایسن۔ انشاءاللہ ای دا گڑا ءِ فخریہ پاوہ ہرا کہ کنا ہوٹل نا کرایہ ءِ یا کہ ارے اونا سیل ءِ یا کہ دا انت آتا ءِ، دکان تا ءِ، ہمو کوئٹہ نا جناح روڈ آ مف۔ تو الحمدللہ صرف محنت ءِ۔ ہندن کہ ارے دا مش تیا، دا جل تیا ای محنت کریٹ، the position آ ایسٹ تا۔ انشاءاللہ مونا محنت کیوہ۔ انشاءاللہ کہ ارے دادے ہندن ڈی ایچ اے تو اور بحریہ تو مخلوق ضرب تیک کہ یار ہندن ڈی ایچ اے بحریہ نا پن مریک، انشاءاللہ ہندن ماشاءاللہ نا پن ءِ ای کہ ارے بڑزا کیوہ۔ اول اللہ کیک تہ، ولا کہ ارے نن انشاءاللہ کینہ تہ نما سنگت آتا ہندا مدد اٹ۔ کنا مونا ارادہ ارے انشاءاللہ پہلا اخس کہ کنا وس ءِ ای ایمبولینس سروس انشاءاللہ بھاز زو تینا کہ ارے ماشاءاللہ ہوٹل آن سبی اسکان کہ ارے 50 50 کلو میٹر آ ایمبولینس سروس ءِ کہ ارے اسٹارٹ کیوہ۔ انتئے کہ داڑے ای خنانٹ ایکسیڈنٹ آک مریرہ، گڑاک مریرہ، ہندن زو کہ ارے کس ءِ سروس ملپک، اونا وجہ آن انسانی جانک ضیاع مریرہ۔ تو انشاءاللہ ہندادے اسٹارٹ کیوہ۔ ہندن کنا ارادہ ءِ کہ انشاءاللہ دادے ولا ای ہندن کوئٹہ داکا ژوب اسکان، ولا چمن اسکان، ولا انشاءاللہ تفتان اسکان، ہندن حب چوکی اسکان، ماشاءاللہ ایمبولینس سروس 50 50 کلو میٹر آ انشاءاللہ نمے ملک۔ دا نما دعا مرے، کنا ارادہ ءِ ہنداٹی کنکہ دعا کبو کہ اللہ کنے کامیاب کے۔ داسہ ای تینا خوش نصیب انگا ہندا ہراکہ کنا کسٹمر اکو اول ٹی تو او کہ ارے فائل تے ہلکنو تو اوتے کہ ارے اوتے ٹی تقسیم کیوہ۔ تو اوتے لہذا داسہ خواہفوہ۔ نما سنگت آتا ولا ای بھاز بھاز شکریہ ادا کیوہ کہ نم تینا قیمتی ٹائم ءِ کشارے، کنے ٹائم تسرے، داڑے بسرے، کنا مخلوق نا حوصلہ افزائی ءِ کریرے۔ السلام۔